دروت درہبات، شرپمند چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ئے، امروز بہاراں بات ئے، گم و گڑتی مگندات ئے۔ شرپمند شمارا یات بیت کہ گوستگیں ہپتگا من اے کتاب بزاں ملا فاضل ءِ شعری ازم کہ صادق صبا ءِ پٹ و پول ایں، آئی ءِ یک بہرے کہ بلوچ چاگرد ءِ تہا شاعری ءِ ارزشت ءِ بابت ءَ یا ربیت ءِ بابت ءَ ما یک بہرے گوں شما بہر کتگ ات۔ مرچی ما بلوچی گیدی شاعری ءِ بہر ءَ دیما جنزان کنیں رویں۔ شرپمند گیدی شاعری بنداتی لبزانک انت۔ اے ہما لبزانک انت کہ ایشی ءِ ہاترا لہتے لیکہ یک انت، چوش کہ اے راجی و السی ساچشت انت، ایشی ءِ ساچشتکار لس مہلوک انت، اے دود و ربیدگی لبزانک انت۔ ہمک لبزانک ءِ بنداتی دروشم گیدی لبزانک انت۔ اے ردا ہمک راج ءَ گیدی لبزانک، ردانک و شعر ءِ دروشم ءَ است انت۔ زند ءِ ہمک ساہت و واقعات و ربیدگی دروشمانی بنداتی لبزانک انت۔ زندمان ءِ بندات، ردوم و دیمرئی ءِ سرجمیں تک و پہناتاں ازمکاری ءَ گوں درشانیت۔ گیدی لبزانک ءِ ساچشتی دروشم اجتماعی و مچی انت، ایشی ءِ سرا کسی ٹپا مہر و نشان نیست۔ ایشی ءِ ساچگ و گوشگ ءِ دوئیں دروشم السی انت۔ چہ زمانگ ءَ بنی آدم ءِ ساچشتی درانگازگ ءَ زبان ءِ مستریں کرد انت و ہمک زبان ءِ بنداتی ساچشت گیدی لبزانک انت کہ شعر و ردانک ءِ دروشم ءَ انت۔ نبشتہ و وانگ ءَ چہ پیسر ہمک راج چہ پری لٹریٹ ءِ عہد و زمانگ ءَ گوستگ۔ اے ہما زمانگ انت کہ نبشتہ و وانگ ءِ رواج نہ بوتگ، بلے ہما زمانگ ءَ لبزانک بوتگ و آ لبزانک سرجمی ءَ زبانی بوتگ۔ پری لٹریٹ دور ءِ سرجمیں ساچشت اورل فارم ءِ تہا انت۔ اے زبانی لبزانک ءِ یات کنگ و دومی پدریچ ءَ سر کنگ ءَ ہمک راج ءَ جتا جتائیں ٹک و بولک بوتگ انت، چوش کہ ہندوستان ءَ ویدک دودمان، بزاں ویدک سیولائزیشن، یونانی و ایدگہ راجاں ہوار بلوچانی گورا ڈوم، پہلوان، اگازی، زنگی شاہی، سوتی و ریزوار بوتگ انت کہ اشاں اے ساچشت یات کتگ و ہمک ربیدگی مراگشاں ہلہان کتگ و پہازتگ انت۔ ہمک ربیدگی مراگش و زند ءِ ایدگہ چست و ایراں گیدی لبزانک ہلہان کنگ بوتگ و ہمے ہلہان و گوشگی بزاں ریاضت ربیت ءَ اے ساچشت زندگ و رکتگ انت۔ شپاں کسہ گوشی ربیت مہ بوتیں و شاعری ہمک ساہتاں ہلہان مہ بوتیں، گڑا مرچی اشاناں ایوکا دروشم و اکر بزاں ٹیکسٹ گار بوتگ اتنت، بلکیں چاگردی ارزشت و بستار ہوں ہلاس بوتگ ات۔ گیدی لبزانک ءِ ساچشتی ربیت و آئی ءِ راجدپتری کد و بستار ءَ ہوار آئی ءِ ازمی رہبند و لوٹاں بازیں نبشتہ کار و نگدکار چاگردی و ربیدگی مہر و واہگاں گوں مٹ کن انت و ساچشت و ایدگہ علمانی نیاما تپاوت نہ بیت۔ اے ردا گیدی شاعری ءِ باروا بازیں نبشتہ کار و نگدکار ہمے رنگیں لیکہ ہم دیما کارنت کہ اے ہما شعر و سوت انت، دروگ، مکاری، منافقت و لالچاں چہ پاک و سلہ انت۔ اے پیمیں لیکہ شعر و ساچشت ءِ میان استمانی ساڑا و بزانت ءِ ردا بے مانا انت۔ چو نہ انت کہ گیدی شاعری لس مردم ءِ میراث انت و ازمی لوٹ و رہبندانی ردا بے مانا و بے رہبند انت و نیکہ چاگردی و دودمانی بنگپانی ردا گیدی لبزانک ہام و ہوادگیں ساچشت و لبزانکے، بلکیں گیدی لبزانک ءَ ساچشت ءِ سرجمیں لوٹ و رہبند توانا انت۔ شعر نیکراہی، بزاں مذہبی یا راجدپتری تاریخی چیز نہ انت۔ شعر نیکراہی، مذہبی یا تاریخی چیزے نہ انت کہ بناوٹ، مکاری، منافقت یا اے رنگیں چیزانی ہیال ءَ داریت۔ اے رنگیں باوست شعر ءِ ازمی لوٹ و رہبندانی ردا نیانت، پرچا کہ ہیئت و فارم ءَ ہوار گوناپ کشی، ہیال سازی، چیدگی رنگ، چہر و شبین، رمز و اشارہ و دگہ بازیں شعری ہنر، بزاں شعری صنعت، شاعری ءِ لوٹ و رہبندانی ردا کاینت۔ و اے ہما رہبند و لوٹ انت کہ میان استمانی لبزانک ءِ بہر انت و بلوچی ءِ ہوں۔ اے رنگیں ازمی لوٹ و رہبند ءِ دود و زمانگانی ردا مٹ نہ بنت، پمیشکا ہمک ساچشت ءَ گیدی بہ بیت یا کہ نوکیں ساچشتی سان و تکنیکی رہبند دوئیں گندگ بنت۔ بلوچی گیدی لبزانک ازمی دروشم ءَ توانگریں لبزانکے۔ ردانک بہ بیت یا کہ شعر، دوئیں دروشماں محکم انت۔ دنیا ءِ لبزانک ءِ پیما بلوچی گیدی شاعری ءِ راجدپتر ءُ زمانگ زانگ نہ بیت۔ کوہنیں زمانگ ءِ دودمان ءُ ربیدگ ءِ جنز ءُ چمگ گیدی لبزانک انت۔ ہمک راج ءُ زمین ءِ دود ءُ ربیدگ ءُ سرجمیں دودمان آئی ءِ گیدی شاعری ءَ چہ زانگ بیت۔ اے شاعری دود ءُ ربیدگ مردمانی زند گوازینگ ءِ سرجمیں دودمان ءِ جہگیری بزاں ترجمانی ءَ کنت۔ ہمک شاعری ءَ زندمان ءِ درستیں ندارگ ءُ دروشم گندگ بنت، بلے گیدی شاعری ءِ مستریں رہبند وہد بزاں ٹائم ءُ دود ءُ ربیدگ کلچر انت۔ اے گیشتر شادہانی فنکشنل شاعری ءِ۔ زند ءِ ہمک شادہ ءُ مراگشاں اے شاعری ءِ سرجمیں گوناپ مان انت۔ بنگپ ءِ دروشم ءَ اے شاعری زند ءِ بندات ءَ بگر داں مرک ءَ ہمک ساعتاں گون انت۔ گیدی لبزانک ءِ ارزشت ءُ بستار انچو مزن انت کہ دژمنانی مرگ، جنینانی گرگ ءُ سانگ، نادراہانی وش بوگ، دل ءِ گک ءُ بیہمی ءِ دور بوگ، کشار ءِ کشگ ءُ رونگ ءَ ہوار ملکانی گرگ بزاں پتے کنگ ءَ جتا جتائیں گیدی شاعری ءِ تہر گوشگ بیت۔ بازیں راجانی زگر ءُ تاہتاں گیدی ردانک ءُ شاعری ءِ ربیت است۔ اے ردا بلوچی گیدی شاعری ءَ ربیدگی ءُ شادہانی دوداں ہوار زند ءِ ہمک ساعت ءِ درشانی گندگ بیت۔ اے شاعری بزاں بلوچی گیدی شاعری ہوں زند ءِ ہمک چست ءُ ایر ءَ وشی ءُ غم ءُ درد ءِ درشانی ءَ کنت۔ سپت ءُ لولی ءِ دروشم ءَ کہ زند ءِ کسانی ءُ ردوم ءِ وشی ءِ درشانی۔ سپر ءُ درانڈیہی ءَ زہیروک ءُ ڈیہی ءِ ازم گون انت۔ کشت ءُ کشار ءُ زند ءِ ایدگہ جنجالاں رون ءُ لابی سپت، امبا، زہیروک، سوت ءِ پیمیں بازیں تہرے ہمے ساہتانی درشانی ءَ کنت۔ سور ءُ برک ءِ شادہاں ہالو ءُ سوت ءِ پیمیں شعری تہر گون کپنت۔ زگر ءُ نیکراہی پتر ءَ چوگان ءُ سپت ءِ رنگ گندگ بیت۔ زند ءِ گڈسر ءُ ہلاسی ءَ موتک ءِ پیمیں ساچشتے وتی بہر ءَ ہوار کنت۔ بلے ازمی دروشم ءَ بلوچی گیدی شاعری ءَ بازیں چیزے جتا ءُ نوکیں تب ءَ گوں بندوک انت کہ نبشتہ کار ءُ نگدکاراں وتی دلگوش گور نہ کتگ۔ چوش کہ ایشانی ساچشتکاری تب ءُ میل، بزاں پوئٹک ٹریٹمنٹ انت کہ گیشتر نبشتہ کارانی لیکہ انت کہ اے سرجمیں راج ءُ الس ءِ ساچشت انت۔ گیدی شاعری ہواریں بزاں اجتماعی سسا ءِ ساچشت انت، بلے ایشانی ساچشتکاری ایوکی، انفرادی ءُ ہواری بزاں اجتماعی دوئیں رنگ انت۔ بلوچی گیدی شاعری نگدی دروشم ءَ چو نہ انت کہ ایشانی ساچگ ءَ الس ءُ راج ءِ ہمک مردم ءِ بہر ہوار انت یا کہ ہر یکے ءَ پہ دیم گوشتگ ءُ ساچتگ، بلکیں ایشانی ساچکار اوں شعر پہم ءُ زانتکار بوتگ انت ءُ ایشانی بازیں تہرے اجتماعی بزاں ہواریں دروشم ءَ ساچتگ ءُ دیم ءَ اتکگ انت، چو کہ سپت، ہالو، امبا ءِ تہر انت۔ اے رنگیں تہراں شعر ءِ نازرکی ءُ لوٹ اوں کمے جہل کپتگ۔ شعر چہ ازم ءَ گیش گپ ءَ گوں نزیکی کن انت۔ بلوچی گیدی شاعری ءَ امبا ءِ پیما سپت ہما تہر انت کہ ادا ازم ءِ گوناپ ءُ بلوچی شعری ربیت ءِ دروشم آ کساس ءَ نہ انت ءُ زبان ءِ پولنگی ہوں آئی ءِ ازم ءِ دروشم ءَ جہل داریت ءُ اے رنگیں شعراں میان استمانی لوٹ ءُ رہبند ءِ ردا شعر ءِ نزوریں دروشم لیکگ بنت۔ ادا یکے زبان درآمد انت ءُ دومی زبان ءِ کارمرزی ہوں ساچشتی نہ انت۔ ساچشتی زبان ءِ وتی دروشم ءُ رنگے بیت کہ ہمک لبز حقیقی معناہاں ابید نوکیں ءُ مجازی معناہاں وتی دروشم ءَ مٹین انت۔ اے سپت چوناہا نوکیں چیزے۔ ایشاں عربی لبز سک باز انت۔ بازیں انچیں سپت است انت کہ بلوچی گوشگ نہ بنت، چو کہ اے سپت انت، جنت ءِ چراگ ءُ مسجد ءُ محراب منبر، دریں ابابکر ءُ عمر عثمان حیدر۔ بلے لہتے سپت است کہ آ زگریں بلوچی زبان ءَ انت۔ منی پٹ ءُ پول ءِ ردا اے رنگیں درستیں سپتانی بنزہ ءُ چمگ زگری فرقہ ءِ دعا یا چوگان انت۔ دومی نیمگ ءَ بلوچی گیدی شاعری ءِ لہتے انچیں تہر انت کہ انفرادی دروشم ءَ گوشگ بنت ءُ آہانی ساچشتکاری دروشم انفرادی انت، چوش کہ سوت، لیلو، زہیروک انت۔ ادا شعر ءِ ہما میان استمانی رہبند ءُ ازمی نازرکی بے دروریں رنگے ءَ کارمرزگ بوتگ ءُ زانگ بیت کہ اے شعر ہمک مردم ءَ پہ دیم نہ ساچتگ انت، پرچا کہ اے رنگیں ساچشت ہمک مردم ءِ دزرس ءَ چہ برز انت۔ شاگیں گوانزگ ءُ میدیں بند، میدیں بند ءُ ہیرتیں کچک۔ شاگیں گوانزگ تئی وابجاہیں، میدیں بند تئی پاسبانیں، ہیرتیں کچک تئی لیبواں۔ شاگیں گوانزگ چہ دار تراشاں۔ شعر کجام ہیئت و دروشم ءَ بیت یا کہ کجام بنگپ و ہیال ءَ بیان کنت، اے رنگیں پابندی و راہبندے نیست۔ شعر ءَ ہمک ہیئت و فارم ءَ ہوار ہر وڑیں بنگپ و ہیال زورگ بیت، بلے شعر ءِ شعریت ہر جاگہ ءَ یک حساب ءَ بیت۔ چوشیں کانود نیست کہ شعر نیکراہ، صوفی ازم و جنگ ءِ بنگپ ءَ بیان کنگ ءَ بیت، گڑا اودا شعر ءِ شعریت بزاں شعر ءِ زیبائی وتی دروشم ءَ جہل کنت و شعر مہر و عشق ءِ بنگپ ءَ زوریت، گڑا زبان ءِ ڈولداری ءَ برجاہ داریت و درستیں رہبنداں یک حساب کنت۔ اے رنگیں رہبند ہچ زبان و لبزانک ءَ نیست۔ یا کہ شعر دستونک ءِ فارم ءِ تہا بیت، گڑا درستیں رہبند و لوٹانی ردا بیت و اگاں لچہ یا چاربند ءِ دروشم ءَ بیت، گڑا اودا آئی ءِ شعری لوٹ کمیں جہل کپنت۔ بلوچی گیدی شاعری ءَ لیلو و زہیروک ءِ پیمیں تہراں اے رنگیں نزوری نیست۔ شعر وتی درستیں رہبندانی ردا مزنیں ساچشت ءِ دروشم ءَ انت۔ ملو مل منی بابلا، ملو منی بابلا، گونڈینا منی بابل تو مکن، بیشکاری مرگاں بال مدے سبزیناں، بلے کہ گوزنت ڈل دیماں، آپش تئی پتے شہجوئیں، چینکش تئی پتے ہنگامیں۔ شعر ءَ ہمک لبز چہ وتی حقیقی مانا ءَ گیش مجازی مانائے بدنت و ہمک لبز ءَ نوکیں زندمان و گیشی ہوار بیت، گڑا آ شعر شعری کتہ کاری ءِ ردا مزنیں ساچشتے بیت۔ اے رنگیں ازمی ڈولداری و نازرکی بلوچی گیدی شاعری ءِ زہیروک ءَ سک باز انت۔ جی منی مرگانی کلاگ سیاہیں، بر منی زہیرانی کاگداں سر کن۔ برز نہ نندئے تیرے بانزلاں پروشیت، بلکیں منی زہیرانی کاگد ءَ سوچیت۔ جل منندئے کہ ترا ہارے بہ ملیت، بلکیں منی زہیرانی کاگد ءَ شودیت۔ دل گنوک انت کہ گوں مناں جیڑیت، بارت مناں دوریں ہلکہاں پیریت۔ بلوچی گیدی شاعری ءِ اے رنگیں ساچشتانی نگد و پٹ و پولی تپاس و چارگ ءِ ردا اے گپ و لیکہ بے مانا و ہوادگ انت کہ گیدی لبزانک لس مردم ءِ ساچشت انت یا کہ اے تچک و سادگیں بیان و درشان انت و نیکہ اے شاعری وتی ہیئت و فارم ءِ ردا جتا انت۔ چوشکہ بازیں نبشتہ کار و لبزانتانی ایراد انت کہ بلوچی نوکیں لبزانک ءَ دستونک و ایدگہ درآمدیں شعری تہر و ہیئت و فارمانی ردا شاعری بوگا انت و بلوچی گیدی شاعری ءِ دروشم ءَ کسے اوں نبشتہ نہ کنت۔ اے انچیں عذر و ایرادے کہ نہ علمی انت و نیکہ نگدی انت، پرچا کہ بلوچی گیدی شاعری و نوکیں ہیئت ءِ ردا لچہی شاعری یے۔ ادا اوں سلہیں لچہ، پابند لچہ و ہائیکو ءِ پیمیں فارم و دروشمانی رنگ گون انت۔ چوش کہ ڈیھ انت، آئی ءِ ہیئت و فارم گوں ہائیکو ءَ نزیکی انت۔ ڈیوا شہرانی مئے آرام دیستے، شپی چاریں پہرانی۔ بزدار۔ پٹ و پول و نگد ءِ ردا بلوچی گیدی شاعری بلوچی لبزانک ءِ ہما بنداتی ساچشت انت کہ ادا بلوچ ءِ زندمان و ربیدگی چست و ایر و زند ءِ ہمک ساہتانی درشانی گوں ازم ءِ نازرکی و شاعری ءِ لوٹ و رہبندانی ردا مان انت۔ اے شاعری تہنا ساہت و ربیدگ ءِ بیان نہ انت، بلکیں شاعری ءِ دری دروشم بزاں خارجی ءِ تہا ہوار اندری دروشم، زبان ءِ ازمکاری، زبان ءِ زگری، ہیال ءِ نازرکی، شعری صنعت سرجمیں رنگے ءَ کارمرز بوتگ انت۔ میان استمانی شاعری ءِ سرجمیں لوٹ و رہبندانی ردا انت و اے سرجمیں شعر بنگپ و ہیال ءِ ردا جتا جتائیں ناماں پجارگ بنت۔ اشانی پجار ہیئت و فارم نہ انت، بلکیں بنگپ ءِ ردا اے گیشوار بنت۔ اے رنگیں ساچشت دنیا ءِ شاہکار و کلاسیک لبزانک ءِ جاگہ ءَ ایر کنگ بنت، پرچا کہ زبان ءِ گچینی دروشم، زبان ءِ ازمکاری، چاگردی لوٹ، ربیدگی گوناپ ءَ ہوار بنگپ و ہیئت ءِ ردا توانائیں شاعری ءِ لوٹ و رہبندانی ردا انت۔ شرپمنداں، مرچی ہاترا ہمیچو بس انت۔ ما جہد کناں کہ اے کتاب ءَ کہ ایشی نام ملا فاضل ءِ شعری ازم، ایشی ءَ بہر بہر ءَ سرجمی ءَ بواناں و گوں شما شنگ و تالان بکناں۔ سلامت بات ات۔